اسان جي جسم ۾ رت جو مقدار برقرار رهڻ اسان جي صحت لاء تمام ضروري آهي. ٻيون بيماريون ۽ مسئلا پنهنجي جاء تي پر جيڪڏهن جسم ۾ رت ئي نه هوندي ته زندگي گذارڻ ڏکيو بڻجي ويندو. رت ۾ مختلف جز موجود هوندا آهن جن مان هيموگلوبن تمام اهم جز آهي. هيموگلوبن ۾ موجود آئرن رت کي ڳاڙهو ڪندو آهي ۽ ان جو مقدار گهٽجي وڃي ته رت شڊري ٿي وڃي ٿي پر هيموگلوبن جي کوٽ ختم ڪرڻ جي لاء اهڙا ڪيترائي قدرتي طريقا آهن جن تي عمل ڪري رت جي کوٽ کان بچي سگهجي ٿو. ڏاڙهونء ۾ آئرن، ڪيلشم، ڪاربوهائيڊريٽس ۽ فائبر موجود هوندا آهن جيڪي رت جي اندر موجود هيموگلوبن کي وڌائين ٿا. رڳو هڪ گلاس ڏاڙهونء جو جوس صبح جو ناشتي کان اڳ پيئڻ سان رت جي کوٽ جا مسئلا حل ڪري سگهجن ٿا. جڏهن ته ڏاڙهونء جي پائوڊر جو هڪ چمچو منجهند جو کاڌي کانپوء پاڻي سان گڏ کائڻ به رت وڌائڻ جو وڏو سبب بڻبو آهي. چقندر به رت وڌائڻ جي لاء تمام فائديمند هوندو آهي ڇو ته ان ۾ iron, folic acid, fibre ۽ potassium موجود هوندا آهن جيڪي جسم جي ڳاڙهن جزن کي وڌائڻ جو سبب بڻجن ٿا. چقندر کي سلاد ۽ کاڌي ۾ پچائڻ سميت جوس ٺاهي به پي سگهجي ٿو جيڪو هر طريقي سان رت جي لاء فائديمند هوندو آهي. مڱيرن ۾ فولڪ ايسڊ جو ججهو مقدار هوندو آهي اهو ئي سبب آهي ته اهي هيموگلوبن وڌائڻ ۾ وڏي مدد ڏيندا آهن. مڱيرا کائڻ سان به رت وڌندي آهي. ان کان سواء ڳاڙهي گجرن ۾ بيٽا ڪيروٽين جهڙا پروٽينز موجود هوندا آهن جيڪي اعصابي نظام کي بهتر ڪرڻ سان گڏوگڏ رت کي وڌائڻ جو به اهم سبب بڻبا آهن. جڏهن ته جسم ۾ آڪسيجن جو مقدار وڌائڻ حقيقت ۾ هيموگلوبن وڌائڻ جو اهم سبب هوندو آهي ان ڪري جسم جي آڪسيجن وڌائڻ لاء ورزش انتهائي اهم حل آهي. سڄي ڏينهن ۾ اڌ ڪلاڪ ئي سهي پر ورزش ضرور ڪرڻ گهرجي جنهن سان ڪوليسٽرول ۽ دل جي صحت سان گڏ رت به بهتر ٿيندي آهي.